السلام عليكم، مرحبا فيكم بالحلقة السادسة من تختيم لعبة Uncharted 2. يلا بدون مقدمات زيادة خلونا نكمل اللعبة. اوكي، بعد ما تحطم بنا القطار طلق علينا فلين، جينا وصلنا المنطقة الثلجية اللي هي بداية اللعبة. هولي استريح. لا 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 وين وين يا حمار؟ بعد يا حبيبي اوكي وين الباقي؟ باقي اثنين. خلاص ها؟ من وين طلعوا دولة؟ هذا المفروض انه يصير، وش صار؟ ما صار ذا شو اسمه من قبل. يا حمير شات جانز اكيد ما بيخلوني. وينهم؟ محتاجك. لا محتاجك. وينه؟ شوت نايس. الماغنم. في واحد ثاني ثالث؟ اي والله في واحد ثالث. لا نايس. لازم في احد بيجي ينقذنا. إلينيا ممكن، بس هي بعيدة ما جت معانا لها المنطقة. كلوي الوحيدة اللي يمكن تقدر تنقذنا. شيت اتس كولد. قاعد لي في مكة في علم في قمة جبل. ها؟ أنا فكرت في أحد وراي طلع زاوية مختلفة. لا صراحة Uncharted 2 لحد الآن فوقت على Uncharted 1 بمسافة كبيرة. مرحبا ماركو بولو، من هو هذا؟
أوه في أحد أنقذني. آه خلاص أجت توبسون جتة. كابتن. شفرت على جو. آه يمكن سكان الجبل أنقذوه. كديش كرا جورم بلي غادي تشي أماره. ما أذكر هالأحداث دي صراحة. كرا ماشي بس ودي تشمبر. حبيبي مان. يا توم توم شرب ثانكس دي تونغوش يلا يلا thanks زين ترجموا لي على الاقل انا اللاعب ام بفهم وش يقول شو شو كراني مدك يجي شيء جودشا يلا نمشي وراك ما ندري وش تقول كيف توني كنت في قمه جبل هالمكان يبين شو اسمه بارد بس شو شلباله شو هل شلبالة؟ تخيل وصلنا شلبالة Where am I؟ وين أنا؟ Quaint. وال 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 hey. مو مو شوف حجمه hey. مو اوكي عدها مرتين يا درويك مالك داعي احنا قريبين من الجبل بس مو مثلج نايس بوتس يلا كيك ات باك إلينا. Thought I had nothing left to lose. Nate. Thank God you're all right. I'm sorry. I. كيف جيت هنا؟ Elena, tell me you have some idea of what's going on. I mean, how long have I been here? Hey, only a few days. I followed the tracks to the wreckage. What the hell happened? لحقتنا ما شاء الله عليك. Right about Chloe. Turns out she wasn't exactly looking to be rescued. Wait, did she do no, that? No, no, I have Flynn to thank for this. Shefa Gudesha. Yeah, yeah. Nia Gotsusun. Huh? Kalam lagatam. There's somebody who's anxious to meet you. Sally? No, Mahad min nafs al qariya. So, our mysterious guest awakes. Nate, this is Carl Schaefer. How are you feeling? Good. Carl Thanks. Schaefer. Good, good. Please sit. It appears you and I have much in common, Mr. Drake. Mm-hmm. عندنا شيء شيء اسمه. 70 years ago. I came here just like you, carried into the village near death. Oh. The last survivor of my company. I was hired to lead an expedition into Tibet to find the Shambhala. Entrance to Shambhala. What they really wanted was the Chintamani stone. So. My friend, where did you find this? Borneo. Why? This is the key to Shambhala. It's the one object your opponent desperately needs, even if he does not know it yet. Well, I think he knows. Look, I'm very grateful for everything you've done for me. I really am, but I'm through with all this. So, they have beaten you, huh? Your quest is over? Yeah. That's right. What if it's only beginning? Yeah, habibi. What do you mean it's only the beginning? Trust me, young man. Your ego will mend. You're just lucky to be alive. Yeah, you know, people are always telling me how lucky I am. حدك محظوظ. Everything I touch turns to shit. Nate. No, Elena, I'm done. Now, come on, I'm through playing the hero. Your adversary will not give up so easily. He will not stop. Until he possesses the thing he desires. Oh, yeah? Well, more power to him. Power is precisely the problem.
Some of the most fearsome rulers through history have possessed only a fragment of the Chintamani stone. Men like Tamburlaine, Genghis Khan. If a mere sliver could bestow such power, what would a man become if he possessed the stone itself? This is crazy. It's got to be what he's after, Nate. Then Lazarevich really is a nutjob. He's chasing a myth. And what if he's not? Helena, come on. Well, I mean, what if it's true? We've seen what he's capable of. I understand your doubt. You require proof. Proof? Something you can see with your own eyes. Tenzin, Tinsan Antara Tingonre. بيودينا مكانه. Find the remains of my expedition. رحلة ها. You'll have your proof. Tenzin will guide you. يلا وجهنا يا تنزن. تنزن كن. نروح. شو؟ يلا وراك. كاريتشاسون. I hope I live to regret this. معانا إلينيا. Okay. Just come back in one piece. Don't suppose you speak any English, do you, pal? خلاص ما يتكلم انجليزي. Well, this looks inviting. Oh, مرة يرحب بالناس. Do you touch anything? Why do I ask? Tesson? I'm not so good with charades, pal. Goupa, show makeup. Wait. Tenzin! Why do you need that? عندنا مسدس؟ ما عندنا اكيد. Mountaineering. جبليا ما ادري ايش هو تسلق او شيء زي كذا. تنزن. هولي. اها. ايش ده؟ اه سلم. No way we're getting across there. او حبال هذا. What you got there? منذ ديب هارت ريه بيجيتان. اها. What? يبغى انا اخذ هذا انا؟ Yeah, good luck, pal. I mean, that's almost impossible to... Oh, you did it. Nice. Let's just swing across on a 70-year-old rope. Shut up! You need to show... I hope you know where you're going, buddy. Da-da-da-da-da. أكيد كل كنوز ألعاب انشارتد فيهم لعنات كيرسز ما في واحدة بدون هالحاجات. دين ما عاد غير إيش كاكو دو. Exactly. That's what I was thinking. أوف. أنا بعرف وش بورنيني عشان يقنعني. أين نحن؟ Looks like we're on the right track, but there's nothing here. ليش ما في؟ آه. حطوا الترجمة قبل. دو دوري. Pinedo. Oh, that way. Sure. Those things bite, you know. تأكد إنه يعرف إن دولة يعضوا. Mountaineering يلا. Let's go. Nice. Show. وراك. والله تسلق مرة أفضل من Uncharted 1 سلس حده. Hey, what's the big hurry? تعجل ها؟ Hello. هروح. These are snow boots, not track shoes.
More wolves. Fantastic. Oh! Bloody Shepherd. Jusha. Been dead a long time. Yeah. ميت من زمان. عنده ورا شو اسمه رسالة. Chintamani stone. Must have been one of. Must have been one of Shaker's. أنا قلت إن هذا بينكسر. واقفين لي على. كيف تعرف إنه بينكسر؟ شفت إنه. أما أنكم ما تفهم. تعال. تنزن كن. ساعدني. Huh? Still don't speak that. Me first, huh? Ah, هو يبغانا يبغاني أنا أتسلق. ما في مكان أتسلقوا عليه ها يمين يسار لأن ما يبين إني أقدر أتسلق عليه. Okay. أنا متأكد كأنه كان في مخلوق غريب. Okay. ممكن اشوف وين رايح لو سمحتوا خد احبال وين ليش طلع لي مثلث عجل بينط بمسكه يعني جيت زي ما هو انقذت كنت انقذت الحين ما he doesn't own you one you're equal now تنزل حبيبي يلا بسرعه 1 2 3 boom. Okay, أخيراً. Okay, we're even. Catch him, Maso. Not yet. We're even. يلا يلا يلا. يعني انتم الحين اللي بتراوني اياه ليش ما اخذتوا صوره وصورتوا وشو؟ اها شفته؟ نفس اللي صار في الاولى فيها مخلوقات غريبه. نفس يعني صوت غريب. واو. اها وش صاير؟ هذا الدياب. This, what did this? لا كوكو مي. كيف جان دي سيدا؟ شنو تابو ريشا؟ Yeah, come on. تيتا تين يابو مارة. Tenzin, we gotta get moving. يا مفروض إنك خفت وتراجعت يا دراك يوم شفت هالمنظر هذا. وين الفلاش لايت اللي عندك؟ صار ظلمة مرة. I can barely see. طلع من القمة. بسم الله. ايش هذا؟ ما لاحظت انا اللي متحرك. ايه قرر؟ دي ابو مارة. All right, just stay here. Here. ساجا ديلا تونغلي يا سر. ليش stay here؟ انت تدري وين بتروح؟ عندي ذاكرة خفيفة عن هالمكان بس ما أدري يعني ما أدري بالضبط أذكره بس شكليا بس وش صار والمخلوق كيف شكله نسيت أنا كيف شكله أتوقع إني لعبت اللعبة مرة بس من قبل أوف حبيبي سد علينا الطريق يعني إحنا مضطرين إحنا نكمل
Okay. لحظة لحظة لحظة. Hey, Schaefer says hello. شكرا. So this is loaded. Nice. Ah. Oh. وين راح؟ تنزل؟ اوكي لا نحاول نتبقص وياه النبي اوف موت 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 يا يا حبيبي تنزل كفو عليك طلقت علي نص كل اكثر من 20 طلق كيف ما مات I call him bullshit game. The hell was that thing? Yeah, لابسونه. Don't take hands out. يعني بتفهم وش يقول يعني عشان تسأله للمرة الألف. ندري إنك ما تتكلم لغته خلاص. ولا أسئلة فاضية. Nice. لا لا. Okay, زين ما طحت. اوكي خلينا ننتظر هالمرة يلا اركب يا تنزل اوكي كده تمام اوف نايس وان Two. Oh, درج. Stairs. Must be getting somewhere. Oh. Hello. Heart of ice. Whoa. قلب الجليد. أو قلب مكون من الجليد. Oh, ما شاء الله. Nice. هذا شيء مبالا أذكر هالمكان بعد في ذاكرة الصورة. سبحان الله لا تلعب شي مرة واحدة ما تنسى أشياء كثيرة عن اللعبة. Tenzin, stand on that other switch. وقف على تنز. أوكي. أنا أقدر أعبر ها. هذا lever أو ذراع. شمبالة. كلهم متكسرين. هلا هوب في مؤقت مؤقت نايس اوكي نعم
انزل انزل. اوكي وصلنا للطرف الثاني الان. Bet I could climb those. They were a little lower. تنزل؟ وينك تنزل؟ يقول دقيقة يبان نقدر نتسلقهم بس لو كانوا نازلين أكثر. Looks like there's a switch down there. Down there عندي أنا يعني. أوه. بيمدي تنزل يعبر. تالي نزل الأجراس كان هم أجراس بينه. Pull the switch. ممتاز ممتاز. تن تن تن. اوف المكان اكبر مما اتوقع. دقيقة كأني شفت انا تحت شيء. اوكي مستحيل ان اقدر انزل بدون ما اموت. يبغى نتسلق هنا. نايس. اوكي والان اوكي ما انتبهت له. اوكي 1 نايس. اوكي كان يبغوني اطيح. انزل نايس. اوكي والان هذا اللي كنت ابغى اسويه من البدايه. ايش الفلسفه الزايده علي؟ سهل لو مو سهل. الحين يبغانا نطلع الحبال. طبعا هذا بيطيح بينكسر متاكد 1000%. من كذا شفت العجلة أنا تحت. يلا وصلنا نايس. نايس. اوكي ما فكرت فيها لأني ما أنا ذكي. أخيرا وصلنا. alright هي والله finally مشوار. اكيد انا مستحيل يصير لي جسر بينكسر او بيصير فيه شيء. تعرف حظ دريك يقول لك محظوظ بس هو اصلا مو محظوظ. بيطيح عليه بينكسر. انت محظوظ وما انت محظوظ في نفس الوقت يا دريك. ما ادري كيف اوصف لك الشيء. وين؟ Yes, I'm doing it the hard way. Okay, and the diamonds do it the hard way anyway. No problem. We can do it the hard way. It ain't no big deal. Nice. هولا هوب هولا هوب. نايس. اوكي
يبغانا ننزل صح؟ فكرت انا يبغانا لا يبغانا ننزل ايه وكيف مات؟ اوكي يبغوني انتظر زي البقرة نايس اوكي قوم قوم يا نط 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 والآن هل وصلنا؟ اي والله وصلنا هولي هولي شيت تنزل وين احنا الحين؟ يا حبيبي اوكي يبغانا نوصل في النص عشان نضغط هالزرين ندوري انا سرع يا دراك سرع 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 نايس جود ريفلكسز يا اوبتكس هارس دماني ستون كان طبعا نحتاج متأكدين احنا بنسوي بنتعب زي ما تشوفوا بناخذ الكل بجود اشرار شكرا لك لانك تعبت نفسك وحصلت عشاننا كالعاده يعني ابغى اللعبه تنشاطد ما تسوي كذا بس كلنا نسوي نفس الشيء ها هاي اسرع اسرع يقول لك اسرع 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 كوشالي ما في عودة الآن خلاص وكم مشينا كل هالمسافة لازم نكمل إيه ما في له ما في شو اسمه غير هالطريق عشان نخرج آه أخيرا قلت اسمي في رسالة عند واحد هذا الحجر فاضي More resin. More resin. Oh, والله ما مات أحد قتله. Just look at this. شكله هذا كله جابنا هو اللي قتل أصحابه. ما ما شو اسمه؟ اتضم. ما أثق فيه. المدير حق شو اسمه القرية. It's the Irmansul. It's the life tree. شجرة الحياة. Under Nerby. Under Nerby. Oh Jesus. They were SS. No, got him as well. SS? Nazis. Oh. Nazi? What would a man become? Tenzin, Schaefer did this. Yes. Schaefer killed them. Mare, mare. Yes. It's the only way to stop them. جل وحش مرة ثانية. Sure. Shit. يا حبيبي. لازم. Find a way out of here. لا نحط نهاية للوحش. ما نحاول. ما نهرب. Okay. Nice. Hey, there's a switch. في ليفت اكثر من واحد يا حبيبي
يعني الحين مواجهة شو اسمه؟ الحين يبغونا شو اسمه ننجو لما ينزل اللفت. وين ده؟ وينهم؟ اوف كسر المكان علينا. وينها؟ يلا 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 يلا. تنزل بيموت طبعا. تنزل بيموت بيموت. كفو. نايس نايس نايس. ما مات. ما حد مات منه. بس اتوقع بيطيحوا. يا حبيبي اي اوموس اوت كده حلو اوري. قلت لك قد هل ار هير. روح خلاص يا حبيبي. انطحنا الان. اوكي اوكي فكرت انا الليفت صار كده. نايس اوكي. اوكي وين احنا الحين؟ اوه هجموا على القرية. بيرساس بيما. Thank God. Oh Nate. What happened? It's Lazarevich. They found us. بيما قوا. I don't know. I don't know. رجعتوا بسرعة ما شاء الله. كاري. Mol Schaefer and Yum Dudu. Schaefer. They went the other way. All right. Nate, this is our fault. We did this. Just stay here. We keep them safe. Come on. Time for revenge. Yalla. Crossbow, nice. Siege. Hisar. Get back inside. Get inside. Who's so tough? Man, it's our man. Nice. ما أحب اللي يستخدم الشاتجن. أكرههم كره مرة شديد. إيه أبغى لي بس باب. نايس باب. قلت لك باب. لا لا تموت لا تموت لا تموت. خلاص انت عاد. ده هلا هير جود لك. تنزل يلا. This is our
وين الشات جان؟ اوكي حال هذا ال كان نحتاج نقتل هذا. اوكي. دور مرة ثانية ما كنت داير. بون أباتيت حبيبي. تعالوا الحين ولاد هل. يا حبيبي. خلاص اوه نايس اوه Enough with you. أنا الشارجر ما أحبكم. يا حبيبي يا حبيبي شارجر شارجر موف. ما عندي اي جرينيد اها تعال وينك جيت اب ما بغيت انا استناكم كلكم واحد واحد تنزل مو منه ترى تنزل ترى كفو يا حمار يا غدار وين رحت؟ Come over here. انت ترمي علي جرينيد. Get the hell out of here. Yes. Yes. Okay. اتوقع انا من قابل كلاوي. هو ننزل من هنا ممكن فخر وينك شوتجان وينك وين راح الشوتجان ما ينفع
كان يطلق علي بعد. Oh yeah, take this and you take this. وين هو؟ خلاص عاد فكنا. Search the entire area. What do you mean? يا الله ما يخلصوا. Holy. لا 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 هدوا هدوا لا مو كذا نموت مو كذا عاد ما انا شايف انا ابو الهاند جرينيد ما دي الجرينيد لانشر يا حيوان خلاص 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 فكنا خلاص tell me we're finished بعد بس get the flip out of here كفو تنزن نايس ايما ايما من هو ايما بنتك ايما جانشين على كيش مالك يا شيخ جانشين على كيش ايبا مالك ايش اسمه بناكرز او منظار شافته يا حبيبي دبابة cat and mouse get the flip out of here let's go what's far شفتوا كيف انسحب Let's go, Denzel. افتح الباب, افتح الباب. بسرعوا. Denzel. Holy. He's here. Shut up. Okay. Snitch. خلاص عاد ترموني يلا يلا تنزل اوه تنك بغى لنا روكت لانشر وش ما يبغى لها بعد اوكي ار بي جي
RPG. Give me the RPG, let me blow up the tank. والله ما عندكم RPG. اوه كيف ما صبته؟ سلامة. الأي مو ميت عندي لهالدرجة. يلا ننجو مع بعض يا تنجم. بسرعة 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 بسرعة. Get up. Oh yeah, حبيبي. قوم لا تندعس بالدبابة. تنزل. تنزل. يا حبيبي. اوكي مفروض ما اطلع على الدبابة. مو بعرف ما وين ما عندي وقت عندي دبابة وراي. وين نبغى نروح؟ آه تنزن. وين هو؟ وين راح؟ تنزن باكنر وين راح؟ كيف ما طاحت على الحفة؟ اوكي اوف كورس ما خلصنا. تنزل. يا اكره الشات جان. هي هي الى الاعلى الى الاعلى الى الاعلى. هلو عندك جريد لانشر. نايس هذا اللي نحتاجه. لا ليش طاح الجرينيد لانشر ما دي الار بي جي. اوكي جيف مي ذس جيف مي ذس جيف مي ذس. اوكي نضرب اكثر من اكثر من ار بي جي. اوف وش هالايم اللي عليكم. نايس تنزن ليتس جو. يا بت هالذين يا الدبابه get the hell out of here. RPG just like the doctor ordered. انقلع. اخيرا تنزن بما Mima! Okay. Schaefer! Where's Schaefer? We can't see him still. Nate! They took Schaefer! Oh, God. It's because he had the dagger! I know! Hey! No time to argue! We gotta go! Alright, well, at least scooch over. Okay. حان وقت المطاردة. إيه لازم فيها مرحلة سيارة. Gonna clear the road.
Here, take the wheel. What? Just take it. Why didn't you just let me drive in the first place? I didn't think that far ahead. Yeah. Hold it steady. Okay. That's good. All right. Here we go. A little closer. What on, habibi? Here we go. Hang on! I'm hanging! Convoy. Get the hell out of here. Wayne. ركز على منه اللي قدام اللي على جنب اللي على يا حبيبي يا حيوان got you اها اوه هذا مو رشاش no we're talking والله ايوه طلقت عليها طلقت عليها وينك انت؟ Leave her alone. بعد؟ يا حبيبي. يلا يا مسكيني. Let's go. Sakini, get him, Sakini. Okay, back there? Yeah, there's a lead car. Gun it. Hold Gun on. It. Dossi? That's right, you bastards. We got you now. Ooh. There's no way they survived that. Holy shit. هذا لا ما متوا انتوا محظوظين بالحرفيا ها حرفيا محظوظ كيف ما طح ما متوا هذا يسموه بلوت لانك المين كاركتر لما انت الشخصيه الرئيسيه كان مت just like old times يلا قوم حركنا بس so now what Head to the creepy old monastery. What else? There's Schaefer. Damn it. What's happening? Lazarevich has him. Oh no. Oh no. You ready for this? I'm ready. As I'll ever be. في الحلقة الجاية. لأنه من وقف قريب اوكي وصلنا لنهاية الحلقة السادسة من تختيم لعبة Uncharted 2 اتمنى الفيديو عجبكم اذا عجبكم لا تنسوا تحطوا لايك وتسووا اشتراك للقناة اذا ما انتم مشتركين وان شاء الله بشوفكم في الحلقة الجاية اللي هي بتكون الحلقة الأخيرة مع السلامة